یا حسن، یا حسن، یا مولا حسین علیہ السلام، یا بی بی سیدہ پاک سلام اللہ علیہا۔ اکھاں بند، صلوات بلند۔ اللہم صل علی محمد و آل محمد۔ گزارش کیتی، اکھاں بند، صلوات بلند بھائی۔ اللہم صل علی محمد و آل محمد۔ اللہ مومنین دی حاضری قبول فرما۔ اللہ بانیان مجالس دی توفیقات اضافہ فرما۔ اللہ جتنے حاضر بیٹھے ہن، پریشانی کن محفوظ فرما۔ اللہ جتنے حاضر بیٹھے ہن، مرحومین دے درجات بلند فرما۔ تمام دعاواں قبول فرما، وارث زمان دا ہنے ظہور فرما۔ محمد و آل محمد۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، ولا حیدری، حسینیت، یزیدیت، آل محمد دے دشمناں تے لعنت۔ ٹر اے دی قبولیت دی خاطر پورے دا پورا مجمع صلوات وی پڑھدے ہو تے صرف 2، 2 فٹ اگے تے ہوندے ہو۔ 2، 2 فٹ۔ نیاز حسین علیہ السلام۔ حسینیاں دے اگوں بندہ امام حسین دا واسطہ پیندے، کیونکہ قدر کردے نے، قدر کرن والے حسینی ہوندے نے۔ آل محمد، اللہ تہاڈی زندگی دا۔ تساں بابا تھوڑے تھوڑے، بھائی جان، لالا، تھوڑی تکلیف کرو چا۔ قصیدہ تاں نہیں، کوئی جنت دی ٹکٹ ہے، جیڑی میں جناب دے گوش گزار کرنی ہے۔ جنہاں میرے بعد پڑھنا ہے، بڑے باپ دے بڑے بیٹے، بہت بڑے عالم دین گزرن، علامہ امیر افضل حسینی راکٹ۔ انہاں دے فرزند نے جناب مولانا شرافت عباس راکٹ، جنہاں میرے بعد پڑھنا ہے۔ انہاں دا بابا جان، او بھی میرے پسندیدہ خطیب ہیں۔ اللہ دی قسم تے اے بھی میرے پسندیدہ خطیب ہن، ذاکر ہن۔ انہاں دے بابے جان ہن دیاں گلاں بڑیاں مشہور نے۔ او پہلی گل کریندے رہنے، مولا امیر المومنین دی ولا دے بغیر۔ تھوڑے جے ذہن دے دریچے کھولو، انہاں دے بابا جان فرمیندے رہنے، مولا امیر المومنین دی ولایت دے بغیر زندگی ایویں ہے، زندگی ایویں ہے جیویں سائیکل سٹینڈ تے کھڑی ہوئے تے ملاں چڑھا بیٹھا ہوئے۔ یا نعرہ تو مارو۔ اے جیرے ہلے ہی نہیں تے ہوں ہاں نہیں کیتی، جیری سائیکل سٹینڈ تے کھڑی ہوندی ہے، کسے جگہ تے پجیندی ہے؟ نہیں نہ پجیندی۔ او فرمیندے رہنن، پیر علی دی محبت دے بغیر زندگی ایویں ہے جیویں سائیکل سٹینڈ تے، تے ملاں اتے چڑھا بیٹھا ہوئے، خالی پینڈل ماری جاوے، گڈی تے اتھے کھلوتی ہے ہی نہ۔ کوثر جی، تو اے میرے پسندیدہ واللہ باللہ کمال دے خطیب، کمال دے ذاکر۔ پہلے پورے ملک وچ میں تہاڈے بابے دا ناں چینا، نال تہاڈے ہی چینا۔ تو چلو، اج انہاں دی بھی خوش نصیبی، تساں آ گئے ہو۔ نذر اللہ تے نیاز حسین علیہ السلام، اے میں ہتھ جوڑ کے منت کریساں، میرے آکھے تے گزارش ہے، اپیل ہے، استدعا ہے، نیاز حسین علیہ السلام، 5، 7 منٹ نا سائیں کو سننا ضرور۔ انہاں دے بابے دی ہور گل بڑی مشہور ہے۔ انہاں دے بابا جان فرمیندے رہنن، ادا سائیں، او لمے دے ہن نا، رحیم یار خان، سردار گڑھ، تے اتھوں دے، اتھوں دی بولی وت ہور ہے۔ کے خیال ہے؟ تسی تے آدھے ہو نا، او بھائیا تکے نا۔ اے تہاڈی بولی ہے نا چکوالی۔ کے خیال ہے؟ اساں نے ویروں گال تاں سن، اے ساڈی سرائیکی ہے۔ جیڑی پیور سرائیکی انہاں دی ہے نا، اے آدھے نا، ادا سائیں۔ ہک دفعہ تساں وی آکھو، ادا۔ ہن میڈو دیکھو۔ او فرمیندے رہنے ہن، ادا سائیں، اے ولا آل محمد دے دشمناں تے لعنت کر چھوڑی کر، باقی لعنت کو پتہ ہے جو میڈے پیکے کتھاں رہندے۔ کیا بات ہے یار، کیا بات ہے۔ اے تاں میں سنیاں سنائیاں، تہاڈے کو گانے کھڑا سنے نا، تے جیرے ویلے مدعا پڑھسی تے بقلم خود پڑھسن، اوں ویلے تاں ماحول ہی کچھ ہور ہوسی۔ میں ہن کیری کیری جنگ دا آکھاں بھئی او سنواون۔ جیری جنگ سنوینن، جنگ سنویندے نہیں، جنگ ڈکھینن۔ تے اجازت ہووے تاں یار ہک قصیدہ لکھاں میں لالا، تہاڈی موجودگی، اے میری بھی خوش نصیبی ہے تے مجمع دی بھی خوش نصیبی ہے۔ 13 صفر جناب راجہ نثار صاحب کنوں انشاءاللہ تعالیٰ میں بانی دی حیثیت وچ حاضر ہونا، 13 صفر انشاءاللہ تعالیٰ پڑھساں۔ تے اے جیڑے انج کیتی بیٹھو ٹیکاں لگے پئے ہو، اے اپنے ہتھ دیاں ٹیکاں ختم کرو۔ جے ٹیک لینی ہے تاں غازی دی علم دی لائے۔ شاباش۔ بھائی مقصود جعفری صاحب، تہاڈے بچڑے کو رنگ ہوون، بڑے او شاعر ہن، تسی بے کائیں ویلے جڑ ونجو تاں بڑے سریلے ہو، ماشاءاللہ۔ تہاڈے تے کرم نوازی ہے، نگاہ کرم ہے۔ تو ارسم بھائی حاضر ہو جی۔ لالا وڈا ہک قصیدہ لکھا میں، قصیدے دے وچ ہن نشانیاں، جنتی دیاں نشانیاں، جنتی دیاں نشانیاں کتنیاں؟ ہک، ڈو تے ڈو چار تے ہک پنج، پنجاں دا صدقہ پنج۔ اج کوئی ایسا مومن ہے جیہڑا پھیپھڑے دا زور لا کے پنج تن پاک دی عظمت ہے، اتھاں صلوات پڑھے، اتھاں اچی کر کے۔ اللہم صل علی محمد و آل محمد۔ بابا قدماں تے ہتھ، قصیدہ لکھا میں، تہاڈے کولوں سٹیمپ لواونی میں، مہر لواونی میں۔ قصیدہ ہے جنتی دیاں نشانیاں، نشانیاں ہن ٹوٹل پنج۔ اے ہن تساں دسو، پنجے ڈساواں یا ڈو ڈساواں؟ اچھا، ہک مہربانی ہے، پہلے مینوں ہک دفعہ ٹرائی کراں دیو، میں پہلی پہلی نشانی انہاں دے حوالے کرنا۔ جے چک شیاں گیا جڑ، میرے ڈیکھ بھائی، ہیلو، جے چک شیاں گیا جڑ، وت تاں ساریاں دسیساں، جے نہ جڑے تاں وت میں اے ہک نشانی دسا کے تے لالے کو ممبر۔ پہلی پہلی نشانی جنتی دی سنو بھائی۔ ہاں، جنتی ہے، جنتی ہے، جنتی ہے، جنتی ہے، جنتی ہے، جنتی ہے، ہاں۔ جنتی ہے، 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 جنتی ہے۔ کون؟ جنتی ہے، جنتی ہے۔ کون؟ جنتی ہے، جنتی ہے۔ کیڑا؟ جنتی ہے، جنتی ہے۔ کون، کون؟ جنتی ہے۔ بتا دوں؟ جنتی ہے، جنتی ہے۔ دساواں؟ جنتی ہے۔ ہاں۔ پنج تن دے دشمن تے جیہڑا لعنت کرے گئے، جنتی ہے، جنتی ہے، جنتی ہے، جنتی ہے۔ ہاں۔ جنتی ہے، جنتی ہے۔ ہاں۔ جنتی ہے، جنتی ہے۔ ہک نشانی اوکے، ہک نشانی اوکے، دوجی نشانی شروع۔ بتا دوں؟ سمجھ آ رہی ہے؟ دوجی نشانی دساواں؟ ہاں۔ مجلس تے ماتم کراوے جیہڑا، لنگر حسینی پکاوے جیہڑا، مجلس تے ماتم کراوے جیہڑا، لنگر حسینی پکاوے جیہڑا، مومن کو سڈ سڈ کے جیہڑا لنگر کھویندے، جنتی ہے۔ یار، کیا بات ہے یار۔ نعرہ ڈھلا نہیں، پھیپھڑے دا زور لا کے ہکو دفعہ نعرہ حیدری۔ اے کتنیاں نشانیاں ہو گئیاں؟ تسی تاں بولدے نے، کنیاں نشانیاں؟ تے ٹوٹل کتنیاں ہن؟ پنج۔ لالا وڈا، میں تریجی نشانی جنتی دی دسیندا پیاں، سنا بھائی۔ کیویں نہ چین ہووے، لب تے حسین ہووے، کیویں نہ چین ہووے، لب تے حسین ہووے، کیویں نہ چین ہووے، لب تے حسین ہووے، اکھیاں چ وسدی ہووے کربلا۔ راز بتول ہووے، رب دا رسول ہووے، دل وچ ہووے مرتضیٰ دی ولا۔ محرم تے چہلم مناوے جیہڑا، علم تعزیہ وی چواوے جیہڑا۔ محرم تے چہلم مناوے جیہڑا، علم تعزیہ وی چواوے جیہڑا، حلقے چ کھڑ کے جیہڑا وی ماتم کریندا اے، جنتی ہے۔ ہتھ چاؤ یار، ہتھ چاؤ یار، ہتھ اچے کرو، بولو لبیک یا حسین۔ زور لاؤ یار۔ ہک دفعہ پورا مجمع بولو، علی لال قلندر۔ شاباش بھائی، کتنیاں نشانیاں ہو گئیاں؟ کتنیاں نشانیاں؟ ٹوٹل کتنیاں ہیں؟ دو نشانیاں ادھاریاں ہو گئیاں۔ ہاں، جڑ ونجاں۔ غازی دی قسم، اے جڑے بیٹھن۔ انج تے نہ کریسن، انج کریسن۔ پرامس، وعدہ، اوکے۔ لالا تے ادھار نشتہ، ادھار تاں کار ہی کونی۔ انہاں کہ چوتھی نشانی وی ڈسا تے بھلا پنجویں وی ڈسا۔ میں پہلے چوتھی نشانی ڈسا بھائی۔ خم دا ہے میدان، رب دا ہے فرمان، خم دا ہے میدان، رب دا ہے فرمان، سب حاجیاں کو ڈسایا نبی، مکیندا ہاں رولا میں جیں دا مولا، میرے بعد اوندا ہے مولا علی۔ نبی ہتھ علی دا وکھایا وی ہے، کنہاں جان کے چا بھلایا وی ہے۔ نبی ہتھ علی دا وکھایا وی ہے، کنہاں جان کے چا بھلایا وی ہے۔ جو سرور دی من کے علی کو مولا منیندا اے، جنتی ہے، جنتی۔ ہتھ چاؤ، ایتھے چاؤ۔ ہک دفعہ نہیں، پنج دفعہ۔ حیدر، ہے۔ او میڈے لالے پاکستان دے بہت بڑے ناظم منبر نے آکھے، کیا بات ہے لالا، کیا بات ہونی ہے ہن۔ کیا بات ہونی ہے ہن۔ ایک دفعہ تسی بولو، اسی وی بولنا ہے ہن۔ آخری شعر، آخری قصیدہ نہیں، آخری شعر، آخری شعر میں تیرے متھے تے لکھدا پیاں، سنا بھائی، نمازی نال میری گل سنا بھائی۔ مسجد دی رونق تے مجلس دی زینت ہے، مسجد دی رونق تے مجلس دی زینت، نمازی عزادار ہووے جیڑا، علم گھر تے لاوے، سبیلاں پلاوے، علی دا وفادار ہووے جیڑا، جیڑا ذوالجناح دی زیارت کرے، جو ملاں دے فتوے کولوں نہ ڈرے، جیڑا ذوالجناح دی زیارت کرے، جو ملاں دے فتوے کولوں نہ ڈرے، غازی دے پرچم اگوں جو سر کو جھکیندا اے، جنتی ہے، جنتی۔ الحمدللہ رب العالمین۔ شکریہ۔ اللہ تہاڈا بھلا کرے، زندگی تہاڈی دراز ہوئے۔ ماں حسین دی تہاڈا دور قریب تو قدم قدم ٹورا ہے، قبول فرماوے۔ اے کوئی عام مجلس ہے؟ جنت دے سردار دی مجلس ہے۔ اے کوئی عام مجلس ہے؟ کوثر دے مالک دی مجلس ہے۔ کعبہ، کعبہ علی دا تے جنت حسین دی۔ اساں کیڈے خوش نصیب ہیں، ساڈے 12 امام ہن، 14 معصوم ہن، 12 دے 12 سید ہن۔ 12 دے 12 سید ہن، 12 دے 12 اللہ دا نور ہن۔ جی بسم اللہ کراں، اللہ تہاڈا بھلا کرے، تہاڈی زندگی دراز ہوئے۔ آل محمد دا ذکر سننا عبادت ہے۔ پیر علی نو سوچی نہیں منی، سوچ چ پیا تے بندہ گیا۔ ایک دفعہ بولو، سوچ چ پیا تے بندہ گیا۔ سوچنا نہیں، جیڑا پیر علی کو سوچے او چلا ویندا رہندا ہے جہنم۔ جیڑا پیر علی کو منے اوندے روزے بندن۔ جیڑا پیر علی دے نعرے مارے اوندے روزے بندن۔ میثم دا کم آئی علی علی کریندا آئی، اوندا روزہ بنا ہوئے۔ جناب بہلول علی علی کریندا، اوندا روزہ بندا ہوئے۔ ہیں چا کشیاں آلے ہو، ایندا مطلب ہے جیڑا پیر علی کو منے تے منے ڈھڈھوں تے علی علی کرے اتھوں، اوندے بندن روزے۔ جیڑا پیر علی کو سوچے لبھدیاں قبراں ہی نہیں۔ سوچی نہیں تے پیر علی کو۔ لعنت پوے ابن زیاد تے۔ کوئی تہاڈے وچ ایسا مومن ہے جیڑا ابن زیاد تے لعنت کرے؟ کرو چا لعنت، ویچنی تاں نہیں وے۔ شمر تے لعنت۔ بھائی میرے ڈیکھ، بھائی میرے ڈیکھ، شمر تے لعنت، ہرمل تے لعنت، ابن ملجم تے لعنت۔ قنفذ تے لعنت، ابن زیاد تے ڈبل لعنت۔ میں ابن زیاد تے لعنت کیوں کرائی ہے؟ اوندی وجہ، ابن زیاد کمینے، بابا تسبیح آلا، ابن زیاد کمینے اپنے سپاہی بھیجن کہ چلے جاؤ، چلے جاؤ، میثم تمار کو قیدی چا بناؤ، قیدی بنا کے میرے دربار وچ گھن آؤ۔ تساں چپ کر گئے وے، ایندے سپاہی ٹر پین، انہاں میثم تمار کو انج قید چا کیتے، قید کر کے تے ابن زیاد کمینے دے دربار ہی گھنن۔ ایک کتا بیٹھا ہی تخت تے، میثم دے پاسے ڈیکھ کے انج ڈیکھیا، میثم، وقت وی اج وی من لے، علی علی کرنا چھوڑ، تساں کر گئے ہو چپ، تساں مل گئے ہو قبلہ زمین۔ جی بسم اللہ کراں، جیڑے ویلے ایاں کہنا علی علی کرنا چھوڑ دے، پورے وجود دا خون چھکیج کے میثم تمار دے چہرے تے آئے۔ ہی کمینے دے پاسے ڈیکھ کے میثم نے فرمایا، کے آکھئی، کے آکھئی، آکھا کے وی؟ آدھے علی علی کرنا چھوڑ دے، میثم دی آواز آندی، میری گل سن لے۔ ہاؤ میرے جسم وچ جے تئیں ساہ ہوسی، ہر ساہ وچ نجف دا شاہ ہوسی، ہر ساہ وچ نجف دا شاہ ہوسی، میرے جسم وچ جے تئیں ساہ ہوسی، ہر ساہ وچ نجف دا شاہ ہوسی، ہر ساہ۔ اللہ تہاڈا بھلا کرے، اللہ تہاڈا بھلا کرے، اللہ تہاڈا بھلا کرے، اللہ سوہنا تہاڈی حاضری قبول فرماوے۔ بڑی بڑی مہربانی۔ او سچ آؤ، آدھے میثم علی علی کرنا چھوڑ دے۔ میثم فرمایا، آخری شعر، میثم فرمایا، بالفرض میں تیری نہ مناں، تے میں تیری مننی وی کوئی نہیں، تے میں علی علی کرنا نہ چھوڑاں، تو میرا کے کریسیں؟ آدھا میں تیری زبان کٹ گھنساں۔ میں ہک بریک سطر آکھ کے اج چک شیعاں آلے مومناں دے امتحان گھناں، گھندا پیاں امتحان، دیکھاں کیڑا پاس تھیندا ہے۔ میثم فرمایا، نہ مناں، تو میرا کے کریسیں؟ آدھے تیری زبان کٹیساں۔ ہن اے بریک سطر ہے۔ میثم فرمایا، کٹ لے زبان، پاگلا، تیکوں کہیں آکھیا میں زبان دے نال بولینا؟ شاباش، شاباش، حیدر، حیدر۔ اوئے تیکوں کہیں آکھیا میں زبان دے نال؟ آدھے جلدی کرو، جلدی کرو، ایندی زبان کٹ گھنو۔ گلاں کرنیاں وڈیاں سوکھیاں ہن۔ دو دو دفعہ مجلس تے لنگر کرنا ہی وڈا سوکھا ہے۔ چار چار بنداں دی جھا مل کے باہونا ہی وڈا سوکھا ہے۔ مجلس تو بعد تبصرے بھی بڑے سوکھے ہن تے کٹاونی اوکھی ہے۔ زبان کٹاونی اوکھی ہے لالا، انہاں زبان کٹ کے دینا زبان۔ میں حیران ہاں لالا مقصود، پتہ نہیں پاکستان دے وچ ایں آخری شعر دے اتے میکوں لوگ اٹھی کے داد کیوں نہیں؟ میں وڈا پریشان ہاں۔ میں آہدا لوگ میکوں اٹھی اٹھی کے داد کیوں نہیں دیندے؟ او میں شعر پڑھدا پیاں، آپ اندازہ لوائے کیا میں حق تے ہاں یا نہیں حق تے؟ او سچ آؤ، انہاں زبان کٹ گھدی، زبان کٹ گھدی، کٹی زبان دے نال میثم تمار کمینے دے پاسے ویکھ کے فرماندے نے، کٹ کے زبان تساں کیتا میرا کی ہے؟ ہن وی میں آہدا میرا پیر علی۔ بولو۔ مہربانی، لالا مہربانی، لالا مہربانی، لالا مہربانی۔ لاؤ پھیپھڑے دا زور، ہکو دفعہ بولو، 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 علی لال کرم۔ ہاں، بسم اللہ کراں۔ آدھے زبان کٹ گھنو، زبان کٹ گھنو، زبان کٹیج گئی، کٹی زبان دے نال میثم تمار کمینے دے پاسے ویکھ کے فرماندے نے۔ کٹ کے زبان تساں کیتا میرا کی ہے؟ ہن وی میں آہدا میرا پیر علی ہے، پیر علی ہے، ہو، میرے پیر دے میرے تے نگاہ ہوسی، علی حق تے حق دی فتح ہوسی، علی۔ ہتھ چاؤ، ہتھ چاؤ، ہتھ چاؤ، ہتھ چاؤ۔ مولا علی، مولا علی، مولا علی، مولا، مولا علی، مولا علی، مولا علی، مولا، مولا علی، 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 مولا، مولا، مولا میرے مولا، مولا علی، مولا۔ اج میں بھلداں یا چک شیعاں آلے جڑے بیٹھے ہو۔ حکم آئی میرے پیارے، میرے بڑے بھائی جناب سردار علی عمران صاحب دا، حکم دی تعمیل ہو گئی، وعدہ وفائی ہو گئی، مومن دا چہرہ دیاں زیارتاں ہن، او کر لیاں، قصیدہ میں پڑھنا ہے ہن۔ قصیدہ میں پڑھنا ہے ہن۔ ہک دفعہ تسی وی بولو، اسی وی سننا ہے ہن، تے صلوات وی پڑھو۔ تہاڈی زندگی ہووے، بی بی دی قسم، بڑا راضی ہو گیاں۔ اچھا، ہن اے دسو، تہاڈے نال صلاح کرنی بڑی ضروری، میرے اپنے لگدے بیٹھے ہو، اسی تسی سکے ہوندے ہاں، تہاڈے ساڈے رشتے دا ناں علی ہے۔ اے ہن تسی دسو، قصیدہ ایتھے پڑھنا یا ایتھے پڑھنا؟ صلوات پڑھو ہاں، صلوات کیویں پڑھسو؟ صلوات۔ ہاؤ، ذکر علی کو روکن والے گئے مر۔ اج وی زمانے تے حیدر حیدر۔ ذکر علی کو روکن والے گئے مر۔ اج وی زمانے تے حیدر حیدر۔ ذکر علی کو روکن والے گئے مر۔ اج وی زمانے تے حیدر حیدر۔ ذکر علی کو روکن والے گئے مر۔ اج وی زمانے تے حیدر حیدر۔ جے در خدا دی خدائی رہسی، مولا علی دی بادشاہی رہسی۔ زندگی ہوئے جی۔ ہاوی رت اکبر دی شادی دی، پیو ویکھیا نہیں، پرنا کے ودا وچ مقتل دے، روندا ہا بہوں سوہنا پتر۔ او بیٹا خون پونجھیں دے سینے توں، حسرت دی دید بھوا کے پیو جو آئی نبھدی جو ناسی، کدی منہ چمدا ہے، اوئے کدی گل چمدا ہے، ہتھ بھنی ہوئی شان۔ یاد آ میرے نال اللہ، میری دید مک گئی۔ کھڑ بھائی، کھڑ بھائی، کھڑ بھائی۔ نہیں۔ ہر مجلس دے وچ حسین دا علی اکبر پڑھنا منع ہے۔ میری گل کہیں بندے سنی ہے؟ کسے مومن توجہ کیتی ہے جو میں کے بیان کیتا ہے؟ قبلہ، میں آکھیا ہر مجلس دے وچ حسین دا یوسف پڑھنا منع ہے۔ کیوں منع ہے؟ متاں کوئی مومن امیر بن کے بیٹھا راوے تے جیڑی برقعاں چ پلیندی رہی ہے تے جڈاں تیڈی ہائے وی نہیں نکلدی، اس ویلے بی بی ٹھڈا ساہ بھر کے آہدی ہے، معصومہ، پھپھی اماں جی، آ ٹر چلیے، آ شام چلیے۔ اے مومن میرے اکبر نوں نہیں روندے۔ انہاں نوں کیڑا پتہ میں کیڈا اوکھا پالیا ہے۔ میں بسم اللہ کراں۔ میرا ایک دوست ہے کاظم حسین کاظم دری خان دا، او بہت بڑا شاعر ہے۔ اوں چار سطراں مینوں دتیاں۔ میں کو دے ناہید عباس، پاکستان دا ذاکر ہیں، یار، اے چار سطراں تینوں دینا، مومنین نوں حسین دے علی اکبر دیاں چار سطراں سنواویں، متاں کوئی مومن حسین دے علی اکبر کو نبی دیاں شکلاں والا سمجھ کے ہائے کردا ہووے۔ میں کہ سطراں کیڑیاں؟ اوں آکھے اے لے سطر، سنو سطراں۔ اس لکھا ہے، اکبر کیسے پیچھے رہتے، دین جوانی مانگ رہا تھا۔ کونی بیٹھے، بندے کونی بیٹھے۔ اکبر کیسے پیچھے رہتے، دین جوانی مانگ رہا تھا۔ کربل میں تھی اتنی گرمی، سورج پانی مانگ رہا۔ ہائے نصیب ہوئی، ہائے نصیب ہوئی۔ حضرات، حوصلہ، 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 حوصلہ۔ حضرات، ایک ضروری اعلان سنو، تہاڈے وچ کوئی ایسا مومن ہے جیڑا اج آلی مجلس نوں زندگی دی آخری مجلس سمجھ کے تے حسین دے علی اکبر نوں صرف 5 منٹ رووے؟ آؤ جھولی پھیلاؤ جیڑا علی اکبر نوں روونا چاہندا ہے۔ میں بسم اللہ کراں، میں قربان۔ کربلا دے وچ لالا، میں مقصود، کربلا دے میدان دے وچ مولانا صاحب، حسین دے وڈے نقصان دا ناں ہے چادر، برقع، تے وڈے قضیے دا ناں ہے علی اکبر۔ ہے تاں بندی آئی، ہے تاں بندی آئی۔ وڈے قضیے دا ناں ہے علی اکبر۔ میرا ایک دوست ہے ناروالی دا، بابا اظہر شاہ، سید بادشاہ ہن۔ میں اوندے گیاں جلسے تے نا، میں ایک دن پہلے گیاں تے میں کو آدھے، یار آ، تینوں بارگاہ وکھا آواں۔ میں کو نال لا کے آ گئے۔ اگلے دن مجلس آئی، بارگاہ دے کول آ کے نا، پتہ نہیں سید نو کی ہو گیا۔ سید ماتم تو ماتم، ماتم تو ماتم۔ میں کہ بابا خیریت؟ آدھے خیریت کوئی نہیں۔ میں کہ کیوں بابا؟ آدھے ناہید عباس، تساں ایک ذاکر گزرے اعجاز حسین باقی دا ناں سنیا ہے؟ میں کہ قبلہ میں ناں سنیا ہے، میں آمنے سامنے بہہ کے نہیں سنیا، او ساڈے تو پہلے وفات پا گیا ہے۔ آدھے اج تینوں اوندی گل دسنی ہے، اج تینوں دسینا جو او فوت کیویں ہویا ہے۔ میں کہ جی دسو۔ اوں آکھیا ناہید عباس، ایہو منبر ہے۔ اعجاز حسین باقی اوں آ کے کھڑا ہو گیا، قصیدے مکاندا پیا ہے، مصائب شروع کریندا پیا ہے، جا مومناں نے آکھا، باقی صاحب، اج ساکوں حسین دا علی اکبر سنوا۔ کونی بیٹھے بندے جڑے ہائے کرین، کونی بیٹھے۔ اوں دو دفعہ تا آکھیا، یار میرے کنوں اج اکبر نہ سنو۔ وت مومن تکرار کرن لگ گئے۔ انہاں آکھیا، نہیں جی، سناؤ، سناؤ، علی اکبر سنواؤ۔ اوں آکھیا، وت جے میرے کنوں اکبر سنو دے وے تاں چارپائی دا انتظام کرو۔ کوئی شیعہ بیٹھا جڑا میری بات سندا پیا ہوئے؟ اوں آکھیا، کوئی چارپائی دا انتظام کرو۔ اوں آکھیا، ناہید عباس، میں تیکوں کیا دساواں؟ اوں علی اکبر پڑھیا، علی اکبر پڑھدیاں، پڑھدیاں، پڑھدیاں مولا دے ذاکر دی زندگی مک گئی۔ ادھے مجمع دی ہائے نکلی، ادھا مجمع چپ ہو گیا ہے، حق دا بندا ساراں دی ہائے نکلیا۔ میں انج ہتھ بدھ کے آکھیا، میں کہ قبلہ کے آکھا وے؟ اس آکھیا اکبر پڑھدیاں فوت ہو گیا۔ میں کہ تساں سید ہو، میں تہاڈی بانہی دا پتر ہاں، میری ذاتی اوقات کوئی نہیں، میں اے ہتھ جوڑ کے منت کر رہیا ہاں، میرے کو رب دے ناں تے دساؤ، جیرے جملے دے اتے مولا دے ذاکر دی زندگی مکی، کیا تہاکوں او جملہ یاد ہے؟ اوں آکھیا، جملہ مینوں بڑا یاد ہے۔ میں آکھیا، کیڑا جملہ ہے؟ جتنے مومن بیٹھے میڈو ڈکھائے، او جملہ میں تہاکوں سناونا ہے۔ تساں جیویں جنازہ جوان دا چویجے تے بڈھڑی ماں رووے، ایک دفعہ تساں ہائے ڈیونی ہے۔ میں کہ جملہ کیڑا ہے؟ اوں آکھیا، جیرے ویلے اعجاز حسین باقی آکھے نا، سوہنا اوکھا لتھا اے۔ اوکوں برچھی لگی اے، جینوں مٹی وی کداں نہیں لگی۔ اوکوں برچھی لگ گئی اے، جینوں مٹی وی کداں نہیں لگی۔ اکبر آکھے، لاندا پیاں، غریب آکھے، میں آندا پیاں۔ جی مقصود بھرا، اج اجازت گھنا دے، میں ڈساواں غریب حسین اکبر دی لاش تے کیویں آئے۔ لایا کسے مسیت دے وچوں قرآن، میرے ساتھ رکھا ماتم کرن والیا۔ حسین غریب اکبر دی لاش تے بابا ٹر کے نہیں آیا، ٹر کے نہیں آیا، آیا کیویں ہے؟ او لاش پسر تے وہ پیو آیا ایویں، نکا بال ٹر گیا مٹیاں تے کیویں۔ او لاش پسر تے وہ پیو آیا ایویں، نکا بال۔ میں اکبر پڑھدا پیاں، اکبر۔ میں بسم اللہ کراں، حوصلے نال، حوصلے۔ غریب حسین، ایہو ول پڑھ دینا، غریب حسین ٹر کے نہیں آیا، آیا کیویں ہے؟ او لاش پسر تے وہ پیو آیا ایویں، نکا بال ٹر گیا مٹیاں تے کیویں۔ او لاش پسر تے وہ پیو آیا ایویں، نکا بال ٹر گیا مٹیاں تے کیویں۔ بہوں اوکھا آیا، بیٹھا سراندی، بہوں اوکھا آیا، بیٹھا سراندی، چمی مسیلاں دی۔ کھڑ بھائی، کھڑ بھائی۔ اے تاں کربلا بن گئی ہے، اے تاں کربلا بن گئی ہے۔ میں بسم اللہ کرنا، مقصود بھرا، عباس دی زندگی ہووی، سارے مجمع دی علی بھائی زندگی ہووے۔ ایک دفعہ میرے ڈکھائے، میرا بادشاہ میرے والے پاسے ڈکھائے، کوئی ہے جڑا علی اکبر دے ناں دی میں کو ہائے دیوے؟ کیڑا کیڑا بندہ اکبر دے ناں دی میں کو ہائے دیسی؟ نکا جیہاں ہتھ چاؤ جیہڑا اکبر دے ناں دی میکوں ہائے ڈیوے، نبی دے شکلاں آلے بچڑے دی جیہڑا ہائے ڈیوے۔ آ تیرا میرا وعدہ ہو گیا، 13 مجمع نے ہتھ کھڑے کیتے نا، اساں ہائے ڈیسوں۔ ہاں، ہائے ڈیویں تے میں تیکوں جملہ وڈا سناواں۔ اے اکبر اے، اے اکبر اے، اے اکبر اے، اے اکبر اے، اے اکبر اے۔ اکبر دے ہاں چ برچھی اے، اکبر دے ہاں چ کونی وے بیٹھے، برچھی اے۔ اے ہتھ حسین علی اکبر دی برچھی تے رکھا ہے۔ اے ہتھ حسین مدینے آلے پاسے ودھایا ہے۔ ہکل مار کے آہدے، بیمار تانگاں لہا۔ جنہاں میرے نال وعدہ کیتا ہے، جس اکبر دے ناں دی ہائے ڈیسو، میکوں ہائے چاہیدی ہے۔ سید آہدے، تانگاں لہا، تانگاں لہا، تانگاں لہا۔ اکبر دی شادی، دھپ تے پئی آئی او میت بھرا دی۔ خاتم۔ دھپ تے پئی آئی او میت بھرا دی۔ میں صدقے جاواں، کلنگی وچ آواں، میں صدقے جاواں، کلنگی وچ۔ کربلا ہے، کربلا ہے۔ چند بندے امیر بنے بیٹھے نے، باقی سارا مجمع روندا پئے۔ میں صدقے جاواں، کلا کیویں جاواں، میں صدقے جاواں، کلا کیویں جاواں، کیں کوں سناواں۔ روون ڈے، روون ڈے۔ میں بسم اللہ کراں، میری مجال ہے۔ کیا امامت آلی آواز دھی سن لئی ہوسی؟ امام دی جو آواز ہے بابا، آخر دھی سن گھدی ہے، بیمار رنی ہے، آہدے، بابا، میکوں ڈسا، میرے اکبر دی شادی کیوں نہیں وی کیتی؟ ایہو وین ہے، جے وین دی وجہ توں میں علی اکبر شروع کیتا ہے۔ بابا، شادی کیوں نہیں وی کیتی؟ سید آہدے، بیمار، شادی تاں کیتی ہے، مجبوری بن گئی ہے۔ او چن تاں چڑھائی ہے، او سکوٹا کو پے گئے، سہرے لٹی گئے، او بنرا مری گئے۔ او چن تاں چڑھائی ہے، او سکوٹا کو۔ اے میرے سر تے قرآن ہے، ایندے حدیثاں لکھیاں ہوئیاں، ایندے وچ قصیدے لکھے ہوئے ہیں۔ اج ڈوجھا موقع ہے، زندگی دا ڈوجھا موقع ہے۔ میرا دوست ہے، بڑا ذاکر ہے، سید مرتضیٰ عاشق شاہ صاحب لوٹاں والے۔ میکوں آہدے، ناہید عباس، اے ہک ماتمیاں دا وین ہے، جڈے علی اکبر پڑھیں، اللہ دا واسطے ایہو وین ضرور پڑھیں۔ اج ڈوجھی مجلس ہے، اے اج میں ڈوجھی مجلس ہک 73 چک میں پڑھیا سرگودھا، اج میں تہاکوں اتھاں سناونا چاہنا۔ ہتھ اچے کرو، اک دعا، ہتھ اچے کرو۔ پہلی دعا منگی کر، شالا کہیں بڈھڑے پیو دا جوان نہ مرے۔ ہائے میں صدقے تھی ونجاں۔ ڈوجھی دعا منگی کر، جے مر پووے تاں شالا کلیاں کہیں کوں نہ چاونیاں پوون۔ ہن میں پہلے دفعہ اتھاں وین پہاڑ تے پہلے دفعہ پڑھدا پیاں۔ غریب حسین اکبر کوں چائے تے چایا کیویں؟ سینے اکبر لئی آندے، کمر زلف نوائی آندے، سینے اکبر لئی آندے، کمر زلف نوائی آندے، کمر زلف نوائی آندے، آپ ضعیف مونڈھیاں تے، میت جوان دی چائی آندے، آپ ضعیف۔ پڑھاں یا چھوڑ دیواں؟ پڑھاں یا چھوڑ دیواں؟ میرے محسن ہے بیٹھن، آخری وین پڑھدا، آخری وین پڑھدا، آخری وین پڑھدا۔ غریب حسین اس طریقے نال علی اکبر کوں چایا ہے، اس طریقے نال اکبر کوں چایا ہے۔ خیمہ دے نیڑے آئے، اکبر آہدے، بابا، میکوں لہا، بابا، میری برچھی کڈھ، میری ماں نہ ڈیکھے۔ ایہو اوکھا وین ہے۔ حسین اکبر کوں سمائے، سجا زانو علی اکبر دی چھاتی تے رکھائے۔ ماتمے مکانی والا ہویا کیا ہے؟ برچھی بھاویں نکل گئی، رت سینے چوں نہیں رکدی۔ برچھی بھاویں ماتم۔ رت سینے چوں نہیں رکدی، ہائے رت سینے چوں نہیں رکدی۔ ہائے نہ تکلیف مزید تھیوے، ہولے قدم ودھائی آندے، نہ تکلیف۔ غریب حسین اکبر کوں سمائے، رو رو کے آہدا کھڑے، جنہاں ملنا ہے میرے، ہائے نانے کوں آؤ جلدی دے۔ شاباش، شاباش۔